Ассаламу алейкум, тамошобинони азизи барномаи аз ҳеҷ чиз ҳар чиз. Инак аз телевизиони ҳафтситора барномаро оғоз менамоем. Руси гап, хеле мунтазир будам кай ин барномаро бо ҳамроҳии шумо ва бо ҳамроҳии меҳмонони азизи студия мегузаронам. Ва имрӯз дар меҳмони студияи мо яке аз санъаткорони беҳтарин, яке аз оғозхони беҳтарин, яке аз актёрҳое, ки хеле хуб роли худро бозӣ мекунанд ва мусиқанавоз ҳам гӯям хато намекунам, забон, ки озир дар шаҳри Болгария зиндагӣ мекунанд, Фаридун Ниёзӣ ҳастанд. Ассалому алейкум. Ассалому алейкум, акай Зоирҷон. Аввалан салом ва эҳтиромоти худа хидмати ҳама форси забонони шаҳри Хуҷанди зебо Тоҷикистон, мамлакат дӯст, ватани худи мо Тоҷикистон салом тақдим мекунам. Бисёр хуш ҳастам, ки боз дар шаҳри зебои Хуҷанд омадам ва дӯстам Зоирҷон дар барномааш иштирок кардам. Аз телевизиони ҳафтситора як ҷаҳон ташаккур мекунам ва хурсанд ҳастам, ки дар ин барнома иштирок кардам. Бале, тамошобинони азиз, гуфта намонад, ки он нафар Фаридун Ниёзӣ 9 сол дар Тоҷикистон шаҳри Душанбе пойтахти азизамон таҳсил ва фаъолият бурданд ва пеш аз як ҳафта, ба фикрам як ҳафта мешавад, ки меҳмони шаҳри Хуҷанди бостонии мо ҳастанд. Бале. Гуфта намонад, ки дар шоу концерти Нодирабегим Усарзода он касро ҳамчун меҳмон даъват карда буданд. Мо низ аз фурсат истифода бурда меҳмони азизро даъват кардем дар ин барнома. Хуш омадед боз як бор дигар. Саломат бошед. Фаридун, медонед чи? Барномаи мо аз ҳеҷ чиз ҳар чиз ном дорад. Дар ин барнома бояд, ки мо бо ҳамроҳи шумо ягон хӯроки беҳтаринро омода созим, то ки тамошобинони азизи мо низ аз ҳамон ягон чи барои худ гирифта дар хонадон ҳам ана ҳамин хӯрокро пазанд. Но гуфта намонад, ки ҳамкори барномаи мо ин албатта мағозаи Фишер аст. Дар мағозаи Фишер барои ошхона тамоми лавозимотҳо тайёр ҳастанд, метавонанд он нафароне, ки дар кор бошад, дастрас намоянд. Ва боз як ҳамкори барномаи мо ин тарабхонаи Дӯстӣ. Дар тарабхонаи Дӯстӣ ягон бор будед? Тарабхонаи Дӯстӣ фикр мекунам будагӣ аст. Онҷо хӯрокҳои хеле хушлаззат мепазанд, зиёда аз 1000 намуд гӯем ҳам хато намекунем. Ва ҳамкори барномаи мо ин тарабхонаи Дӯстӣ ҳастанд. Инҷо албатта ошпази ҷавон ҳам меоянд ва ба мо ягон хӯроки хуб тайёр мекунанд. Умуман хӯроки дӯстдоштаи шумо чӣ гуна хӯрок аст? Акай Зоирҷон, хӯроки дӯстдоштаи мо ширбиринҷа. Худам бисёр бамаза мепазам. Хоса бошад, метавон имтиҳон гирем. Имрӯз ширбиринҷ пухтани ҳастед? Майле. Мегӯянд, ки ширбиринҷ ин подшоҳи хӯрокҳост, рост аст? Бале, ширбиринҷ фоидаш бисёр ҳам барои оғоз, барои гулун фоидаша. Шумо барои ҳам ширбиринҷро бисёртар истеъмол мекунед? Бале. Хеле хуб. Умуман дар Болгария кадом хӯрокро бисёртар мепазанд? Онҷо шумо онҷо истиқомат мекунед? Онҷо зиндагӣ мекунед? Бале, мо зиндагӣ мекунем. Дар Болгария бисёртар онҷо як хӯрок аст ба номи баниса. Баниса аз хамир месозанд, хамири калон мемонанд, баъд болош камтар авған мезанам, баъд панир аст, панир болош мемонанд, баста мекунанд, чи мемонанд, духовка мекунанд, духовка мемонанд, тайёр меша, бо айран, мо дуғ мегем, оно айран меган. Шумо яъне ҳамон хӯроки, ки озир гуфтед, чи ном дорад? Баниса. Баница. Инро пеш аз хӯрдан баница меравед ё баъд аз хӯрдан? Баница не баница. Баница не баница. И бисёр чихел гӯям ранг ми самбуса ки инҷа инҷа дӯст доран самбуса ра. Ҳар кас мере самбуса мегира мехӯрани, уҷа баница аст. Баница ра мегиран бо айран бо дуғ мехӯранд. Все бо маза аст. Яъне шумо ба имрӯз дар Тоҷикистон дар шаҳри Хуҷанди Босунӣ чи ба шумо писанд омад дар Хуҷанд? Дар Хуҷанд ҳамаш писанд омад. Тоҷикистон умуман ҳамаш ман дӯст дорам ва аз нигоҳи хӯроковорӣ мегам. Бале. Аз нигоҳи хӯроковорӣ Хуҷанд самбуса, шашлик, кабобаш бисёр бамаза ва оши бамаза дорам. Умуман Тоҷикистон, Ӯзбекистон, Афғонистон ино хӯрокҳои бисёр бамаза дорам, ки дуу тарафҳо ёфт намеша хӯрокҳои ҷава, нони бисёр бамаза дорам. Яъне дар Европа ин гуна хӯрокҳое, ки мо мепазем, пухта наметавонад ё нест? Не, мо кинҷа мебием, ами нони хушк аст, кинҷа мепазанд, мо фақат мегӯем чӣ нахӯрем, фақат нони хушки майда кардан хӯрем. Хеле хуб. Ёд мекунам. Чанд сол аст, ки шумо дар ҷудаи санъат ҳастед? Ман аслан худам соли 3 сол ин санъат бихондам, студияи Қатлонба, ва аз 14 солагӣ бо музиқии сарукор дорам.
то чорда сологи, то чорда сологи футбол. А я еш мо варзишгар шудам нахостед. Я варзишгар будам, ма палвони мекенам вакт. Ма ида будам факат ме яке калони буд, хама ҷо мебуд палвони кун. Палвони кун. Палвони? Чарт мезадан. Палвони кудакоре палвони мепартофтан ку. Палвони. Барба. А барба, хеле хуб. А палвони. Палвони, а пал паҳлавон. А паҳлавон будам. Хеле хуб. Мебахшед, мехостам пурсам ки шумо бо кадом санаткорҳо ҳамкорӣ доред ва кадомешонро бисёртар қадр мекунед? Аз Тоҷикистон ё Афғонистон? Аз Тоҷикистон, аз Афғонистон, аз Хуҷанд. Аз Тоҷикистон, Худо раҳмати Макарамутулло, ки уно ман хурд будам, айда будам, Худо раҳмати, уно дар думрадио кор мекунанд, ман мехостам пиш уно шогирд шавам. Аммо камтар вазъ хуб набуд, уно Худо раҳмати аз ин дунё рафтан, ман яке аз алақамандонишон будам ва аз шаҳри Хуҷанд ханум Нигина Амонқулова зиёд овоз шуморо хушима меяд ва дар Болгария Европа онҷо фақат Нигинаро гӯш мекунанд, Шабнам Сураёро, ана ханум Моҳинозам озир онҷа машҳур шуда, Нодира Бегум, ханум Фарангиз, инҳоро ҳамеша мешиносанд. Яне санаткорони ки дар Тоҷикистон фаъолият мебаранд мешиносанд дар Болгария, а метавонанд? Мешиносанд дар Болгария, дар Лондон, дар Германия. Бисёртар пиром мешиносанд? Бисёртар Шабнама мешиносанд, Садруддино, Нигина Амонқулова, Нодира Бегум, Моҳиноз. Оле Моҳиноз ҳам чирез интернет ҳама мешиносанд барои... Чунки дар клипи шумо низ он нафар иштирок кардан? Барои ки ӯ клип бисёр як клипи кумедӣ буд, кумедӣ барои хишдоман буду, барои хусур буд. Амо клип одамо маҳкул шуд, тақрибан ним миллион тамошобин нигоҳ карданд, онро ҳам мешиносанд ҳама. Хеле хуб. Метавонед ягон суруд замзама кардан? Чунки меҳмонҳое ки дар студияи мо меоянд, бояд ки ягон дастовез оварда бошанд, ягон суруди беҳтарини худро замзама карда бошанд. Ма кай зоҳир, ман аслан хоҳиш дорам ки зинда бихонам бо армония, бо ягон чи навозанда. Яъне барои дилҳои зинда. Аммо оле чизе нест, барои шумо менавозам, бо телефоном мешавад ки бинавозам бо шумо. Ин ҳам зинда навохта шудааст. Минисоф ки шумо сабшудагист, неки музикара монад ки бо ритм раем бари шумо медод. Аз сурудҳои марҳум Аҳмад Зоҳира. دوستت دارم همیشه همیشه عاشق تر از من کجا پیدا میشه نمیشه نمیشه کاکل تو پریشه پریشه وقتی که کرتا کنی زیبا میشه همیشه همیشه دوستت دارم همیشه همیشه عاشق تر از من کجا پیدا میشه نمیشه نمیشه کاکل تو پریشه پریشه وقتی که کوتا کنی زیبا میشه همیشه همیشه میشه که دوباره آشپزخانه شما آدم یک شعر بگوید که از اوقاتای شما که با مزدت با مزدتر پیدا نمیشه نمیشه پیدا نمیشه خیلی خوب برای همین میشه که وقت دم خاله بزنی آهن میشه که آدم دیگه شعر رو بیاره دیگه موزیکا رو بیاره گفتم باش وقت برنامه شما تر نشه هم موزیک باشه هم برای شما یکان سخنگر بزنیم حالا میگه که عاشق زارت منم مونس یارت منم میگم عاشق زارت منم مونس یارت منم گر مرا ایلا کنی دل بر من میزنم مانند فرهاد خود محبتیشه عاشق تر از من کجا پیدا میشه نمیشه نمیشه دوستت دارم همیشه همیشه عاشق تر از من کجا پیدا میشه ای از آهنگای خوبی مرحوم احمد زاهر بود بله بله در کردم خیلی خوب وقتی که مویهایت رو کوتاه میکنی باز زیبا میشه
мои деканом мои дорозам боше дей бос мои кутом дороз хаманаш мои год дороз набошадам умри инсонго дороз бошад умри инсон дороз боше васме яне чхор мекунем мо боз як бар дигар шумо ро хуш омадед мегоем ашхона меремем ба фикрам ашхона мерем ягон чи пазен гуш нашудем бале дусони азиз донгтана монад ки ҳамкори барномаи мо мағозаи фишер ва боз як ҳамкори барномаи мо ин албатта тарабхонаи дӯстӣ дар тарабхонаи дӯстӣ беҳтарин дӯстон метавонанд ҷамъ шаванд ва хӯрокҳои беҳтаринро истеъмол намоянд рафтем рафтем инак дӯстони азиз мо дар ошхона бо ҳамроҳи меҳмони азиз фаридун ниёзӣ фаридун мана ин ҷо ошхонаи телевизиони ҳафт ситора хуш омадед он нафар хеле ошпази моҳир, ошпази ҷавон, шогирди беҳтарини, яке аз ошпазҳои беҳтарин аз тарабхонаи дӯстӣ, Бахтиёрҷон. Бахтиёрҷон, хурсандам. Хеле хуб. Манам мо дар ошхона, дар барномаи аз ҳеҷ чиз ҳар чиз, бояд ки мо аввал маҳсулотро барои шумо дастрас намоем. Яъне барои Бахтиёр дастрас намоем ва Бахтиёр аз ҳамон бале, барои ошпаз ва барои худам мо. Он кас мепазам, мо мехӯрем. درسته اینو میپزم و میخوریم همین طور متعال خود نه کم کم اگر روزی باشن یاردم هم میدیم ما هم داشتن یاردم مالش باکتور اینک مهمون عزیز برنامه از هر چیز هر چیز پنیر میدونیدم بله پنیر مرحمت گوشت مرغ گوشت گاو گوشت گاو و دو تا پیاز سه تا پمیدور و کمی برای آرایش ممکن موشد و اینجا با فکرم کاله کوزی میگن یا گریبی گریبی به زبان تاجیکی به زبان تاجیکی نه گریبی میگم ما با گریبی میگم گریبی جون گریبی جون گریبی جون خیلی خوب و با فکرم روغن هم لازم است روغن رو خودی دوستی عزیزی، آشپزی عزیزی ما حاضر میابند چونکه باید که از این برنامه همه اون محصولات و همه اون اسباب‌هایی که در کار است باید که خودشان دسترس نموده باشند با مهمون ها نان و پیاز میگه یا با مهمون نان و چای؟ نان و پیاز پیشانی واس نان و چای، همه چی میگه؟ با چای محفل شروع برنامه شروع میکنیم برای همین هم ممکن میگن که مهمونی عزیز یک پیاله چای با دعوت کنم میبیاید میفته بله بله یک استکان چای با مهمونو و امروز باوری دارم که شما بولیده خاطر هستید بولیده خاطر هستید کیفیت خوب دارید بله بله یعنی انسان اگر وقتی که کیفیت خوب بولیده خاطر است او میتواند به حضور از عهده هر یک کار براید بله میتونم اگر خرسندی باشد همش میشود خرسندی باشد رقص خرسندی باشد سرود ما خرسندیم که واسه هاش میخوریم بله خرسند هستیم گفتن نموند که اینجا ما محصولاتی که دسترس کردیم برای بختیار جان بختیار جان از همین محصولات ها چی پختن ممکن است من فکرم بسیار اگر گوشت باشد در خانه روغن باشد پیاز باشد دیگر همش رو پختن ممکن لیک من میخواستم که از انا همین تر محصولات یکون چیزی بهترین برای مهمون پختن ممکن است؟ ممکن چی؟ مثال این چیزها بسیار چیز پختن ممکنه و ما امروز یک سر شطرنج میپزیم با این محصولات یعنی گوشت طرزی پختنی شطرنجی همین تر؟ همین تر شما یکون بار استعمال کرده اید؟ نه راست گفت از شیر برنج بهتر است؟ در شیبرین بهتری چیز خوب نیست اما این میشه میکنم که خامشوربا میشه که شوان خامشوربا گریبی جان در کار است؟ کلی پازی پختایی با مزده میشه رو گرالش کنه پختایی همش میفیچه خوب ما نباشد کار رو آغاز می نماییم با یک سرود با یک سرود بله چرا نه؟ میگه که لیلا که مرا میدید فیسبوک روشن میکرد لیلا که مرا میدید فیسبوک روشن میکرد باز هیتو هیتو میکرد باز هوتو هوتو میکرد سمایل کن پیام روان میکرد تو اینو سمایل کن رو میگوید وقتی که فیسبوک رو شما رو میدید گیرون میکرد باز بعد پیام روان میکرد باز ایتو میکرد باز ایتو میکرد باز پیام روان میکرد یعنی از غمی عشق چی میباید کرد من نمیدونم هیچ شما بگوید
تشنم تشنه ترین تشنه ها از فیسبوک می سوزم یعنی اول باید که پیاز رو ریزه کنیم انا منتر طریق کوبیکا خوب شما پیاز ریزه کرده می توانم من پیاز ریزه کرده می توانم لیکن بدست یا با بالای بدست هم می توانم با بالای تخته هم می توانم لیکن همچون مانند بختیار ممکن نتوانم اینا آشپز اوکی بله گنجشک رو کشدم قصاب کشدم قصاب کشدم بله و من لطیفه ها که شما چی خیلی لطیفه لطیفه ها قطع نغز میگه یک روز شوهر آمدگی بود خانه با همه میرفت شکر میدید با خانه میبود هر روز سهری میرفت شکر میدید وقتی زنش گفت تو چی میکنی هر روز سهر از خواب مرا میخوادنی میری شکر ببینی گفت من دکتر گفته که هر روز رفته خانه با شکر پرویر کن و اصلا شکر و شکر میدیده که پرویر کنه نوای خودش که اصلا زخر بوده که شما زخر زخر ما شکر میگم زخر میگه و سهری میرفت شکر پرویر کن میکرد میدید و فکر کرد یه بود که شکر رفته دیگه روی شکر زخر اینو رو دیده می رفتن اصلا دکتر گفته که بود که رفته هر سهری باید شکرتون بینه یعنی خودتون رو یک بار بینید که سهرتون بلند نشده یا که پاس نشده پاس نشده او شکر رو تا بود می دانید یک روز افندی یک دختر رو نگاه کرده گفته اینقدر تو زیبا اینقدر تو شیرین اینقدر تو عسل بیاد اگر من کسلی قند تو بدیم من کسلی قند بله بیماری قند هستم خیلی خوب یک زن از خداوند پرسید است بله میدونید چی پرسید است ای خدا اگر توانی مرا خراب کن اگر نتوانی همین موندگی دخترهایی که شنوس هم از که همونهای هم فربه بکن و من فربه شدن از استعمال نمودن خوراک وابسته است یا نه؟ فربه شدن بله بعضو دیت میکنن نام نمیخورن مثال فربه شدن از خوراک هم هست از خوراک و از زندگی خورسندی هم هست از غم هم هست غم خراب میکنن بعضو میگوید که مرا غم فربه میکنند بعضو با من غم میفورد میگفت اگه انسان ها هست من چقدر که غم خورم همقدر فربه شدم میگرم میگم خدا غم دور داشته باشه غم که چیز بد نیست بله. اما بعض انسان ها اگر به فکر مگه به حساب غم باشه غم آدم فربه میکنه بله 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 عموما فریدون نیازی بله. در زندگی چی کمبودی دارد؟ فریدون نیازی کمبودی یا که فریدون نیازی از چی میترسد؟ من از خانمای بیوفا، از خانمایی که مردکار آزار میتن، از خانم ها میترسم یعنی خانم هایی که بیوفاگی میکنن، خیانت میکنن میترسم؟ بله، میترسم یعنی از تنهایی میترسید؟ از تنهایی میترسم خیلی خوب کدام سرود رو شما اولین مراتبه سرایده بودید؟ که شما رو شناس کرد به مردم؟ من اولین بار در بلگاری بودم تلویزیون در افغانستان تلویزیون با نام آینه ساخته بودن اونجا این در کجا؟ در افغانستان بود ما از بلگاری یعنی تلویزیون آینه چیز پرابالیست کانتری می دیدیم اونجا زیادتر همی چون اوزبیکای ما برادر اوزبیک ما اشاله چی نداشتن که تلویزیون ما نه از اوزبیکستان می مانده یک تا کلیپ ساختم تا یک سون در بلگاری ساختم آهنگی یار دیسم یارم سن جان دیسم جانم سن یار دیسم یارم سن جان دیسم جانم سن شو گزل کز لرین شو گزل ساز لرین شو گزل ساز لرین امی خیلی اگر شما سخته بودم گزل ساز لرین گزل کز لرین در باره چشمان زبا در باره بز زبان شیرین و چشمان زبا ایره در آن فرساندم اوجا ای آهنگ اولین بار مرا شناس کردن و بسیار تشویق شدم و از همین کلیپ را شناختم خیلی خوب تا حال چند تا سرود دارید؟ من اصلا اکی زایی جان من خودم زنده میخوانم جیوی میخوانم با سنتیزات خودم میخوانم اصلا در برنامه های زنده اشتراک میکنم در رستوران ها و روسیا و تویا کنسرت ها اشوالا سرود بسیار از خودم 30-40 تا هست و از دیگه هنرمنده 500-600 آهنگ مثلا 200 تا هم از زایر 50 تا از فاروبان در تا همه هنرمنده را زمزمه میکنم میخوانم خیلی خوب نکته نماند که اول من اینجا ما نگاه کردیم بختیار پیاز رو طریق کوبی گریزه کردن پس از اون زنبروغ رو یعنی گریبی جون رو نیز خیلی خوب سماروغ سماروغ میگه در زبان دری فارسی سماروغ میشه مالکه اون رو گریبی جون نیه سماروغ میگه و
به فکرم گاز رو هم میمونیم و روغن رو میانزیم. تماشا میدونی عزیز، پیش از اون که خروب رو پزیم، اول با اود باید مهر دهیم. همین طور نیست؟ بله. و من هر یک چیز تشنه مهر است. بله. یک نفر گفته بود است که من در بزرگ رفتم، بزرگ همه چی میفروختم، لیکن اینقدر انصاف رو گفتم نیافتم. انصاف با هم مرا خرید خریداری نمایید میفتند، لیکن مهر در یک کنجی بزرگ نشسته از هم گدایی میکرد. مهر دهید به من، مهر دهید. برای همین هم هر یک چیز اول با مهر تشنه است. باید مهر داده شود. باید مهر داده شود. پس از اون که روغن رو میانزیم، هم بختیار جان به فکرم پیاز و زنبروغ رو میانزیم و مختل میکنیم. وقتی که پیاز رو میانزید، دمی آواز یک عجیب میبراید. همین طور نیست؟ آواز با مزه میبراید. با مزه میبراید، بله. گشنه باشه ای بیرون میفهمی بوش که این آفات با مزه میبراید. بله. در عرفی در خال میگن که اشکام نغاره سرایده است. نغاره نواخته است. شما یعنی از دیگر حافظ ها هم میسرایید؟ بله، میتونید بله. از کاروماتولا ایگون چی سرویده؟ بله ها میتونم، چرا نمیتونم؟ چه خیلی که شما گفتید که شما مخلصی خودی کاروماتولا خورمان هستید؟ بله بله، خدا رحمته که کاروماتولا اونو نه تنها آهنگ های فارسی میخوان یا آهنگ های ایندی هم میخوان که میگفت जो भी हो तेरा मेरा प्रेम कहानी का जो भी हो मेरा तेरा प्रेम कहानी का लेकिन बरका होगा मर जवानी का आशिक हूँ मैं तेरा लेकर नाम तेरा नाम मगर कर जाऊँगा बदनाम तेरा ताबा ताबा फिर क्या होगा याद में तो एक रोज पद जाएगी ला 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 खबर जाएगी ओ मेरे महबूबा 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 तुझे जाना है तो जा तेरे मर्जी मेरा जा यानी इसमें दूसरी सुरतों हिंदी में आती है بله، اینجا یک سخن گفتی توبه توبه، منم توبه میگم که اینقدر با زبان ازبکی میخونید، با زبان تاجیکی، با زبان فارسی زبانی میخونید، حتی با زبان هندی هم میسرایید. ممکن است که دوستوری کینو فیلم های هندی هم هستید؟ بله بله. کدام؟ همان همچون شما خودتون اکتور، کدام اکتور رو بسیارتر میپسندید؟ از هندوستان، از تاجیکستان، از هندوستان امیتاب بچن، شاهرخ خان، درماندار، فهیم مولانی. تماشا بینونی عزیز، وقتی که بختیار جان اینجا پیاز و زنبروغ رو یک جای پیوست امیخته کرده، روغن رو انداختن، آنها علاقه با همراهی یک دیگر دوستی نموده ایسادن، امیخته شده ایسادن. پس از چند دقیقه پامیدور رو هم این طور باید ریزه کرد. پامیدور رو هم میانزیم یا چخیل؟ نه، برای آرویش. برای آرویش. و من زیباگی رو دوست میدارید؟ زندگی همش زیباست. زیباگی اولام رو نجود میدید میگن. بله بله. شما سوال داده نکه زایر جان، اکنون مهم یک سوال چیم برای شما؟ شما از تاجیکستان کدام آوازخانشان دوست دارید؟ من از تاجیکستان بسیاری آوازخانها رو دوست میدارم. میدونید؟ نگینا مونپولو و صدردین خوب میسراید. مرحوم کاروماتولای قربان، ماماجون مویدینف، اگر شما دانید سروتوی خیلی خوب دارند. شبی مهتاب بود همه در خواب. مشکر دیگه هستید؟ بله، شما دیگه هستم. انوار احمدوف، انوار احمدوف و محسن جان، اونا من آواز خوبه. اما میدانید من همین طور صنعت کاران رو دوست میدارم که آواز خوب دارند. صدایشون دلنشین است. لیکن همه‌شون رو گوش میکنم. بعضاً میشود یکون سرودی شوخی بولیده خاطر میکردگی رو دوست میدارم. همچون که وقتی که در رادیو میشنم، بعضاً میشود سرودی سوستی که آروم استراحت میکنید. عموماً قدر میکنم همه اون حافظانی که سرود میسرایم. مثلا میکی عاشقم عاشق برو
یادگرم دان بدان عاشقم عاشق برو یادگرم دان بدان سوختم در آرزو یادگرم دان بدان عاشقم عاشق برو Рахмат. Ошиқам бару ядгар намедони бидон. Сӯхтам. Эбос пиёсам насозад бо. Сӯхтам дар орзуят гар намедони бидон. Дар ҳақиқат суханои хуб Аҳмад Зоҳир месарад. Бале, бале. У ошиқам бару яд гар намедони бидон. И ам Аҳмад Зоҳир хондаги ва ҳам дами ҳамеша ра бад қолиб дигар композитор хондаги дигар ҳунармандо. Бале, бале. Яъне شما بغیر از صنعتکاری در شهر بلغاریا در اروپا چی با چی کار مشغول هستید؟ من وقت اونجا کار چی میکردم چرم میفروختم چرم جمپرای چرمی کوتای چرمی کوژنه کورتکه مغازه داشتم مغازه لباس داشتم مغازه لباس داشتم بعد مغازه لباس حالا با یک شرکت کار صابون میکنم صابون دستشویی خودتون هستی صحبت می‌کنید؟ نه نه دیگه کسی می صحبت می‌کنم من مثل ترجمان برای اون کار می‌کنم موزیک برای من مثل خواب بودی مثلا همین داستان مامبا همین روی های مامبا گردن های مامبا چی می‌خرید تو دستی؟ آها افندی یا زنش من فکرم صابون می‌خرم چرک شده گی؟ آها صابون لرک می‌خرم صابون ارمونی می‌خرم خیلی خوب اون من در اروپا زندگی چی طور است؟ راست شگویم راست شگوید من چون در تاجیکستان کلان شده گیم تاجیکستان مثل وطن دویوم من زندگی که شما دارین در تاجیکستان و ازبکستان خیلی افغانستان کم تر خدا تین شده در این مملکت ها هست اونجا زندگی نیست راستی که می قفص های طلایی است قفص های طلایی است اونجا مهمان دوستی نیست هر کس مثل یک ماشین کار میکنند یعنی مهر اینقدر بسیار همچون در تاجیکستان است نه نه بهشت روی زمین تاجیکستان است بهشت روی زمین تاجیکستان و ازبکستان است ازبکستان بله بله ما یک تشاله نو میخواستم بسازم امشاله در پلان ما هست برای تاجیکستان و ازبکستان و افغانستان خوش آمدی صفا آمدی از تاجیکستان به ازبکستان آباد بسون جنت بکن هم تاجیکستان هم ازبکستان آباد بسون جنت مکن هم تاجیکستان هم افغانستان خیلی اگه شوالا دوستی باشد دوستی پایدار باشد همیشه خیلی خوب عموما اگر دوستی باشد مهر هم میشود دوستی باشد انسان با یکدیگر سخنان خوب میگوید این همش سخنهای خوب، سخنهای صمیمی، این همش از دوستی من و شما وابسته است. و دنیا حال همه بهترین چیز انسانیت دوستی و آدمگری است. بله. و صلح و آرامی باشد وطن ما شما. شما من وقتی که سرود می سراید، رقص کرده می سراید یا که هم پوزو؟ مربوط به سروده. سرودایی است که آدم در رقص می بره. سرودایی است که آدم می برد به خیالات. اصلا موسیقی بس و سه چیز چی میکنه انسان میبرد بعد موسیقی هاست که آدم میخندن مثل آهنگ ایتوی تو آیره هجوی کمیدیا این کمیدیا بعد سرودا هست که آدم به خیالات میبره مثلا درباره عشق میکنه مثلا میگه که بی تو تنها غمگین و رسوا شدم آواره کن بکوده سهرا بعد به خیالات میره کسی که عاشق باشه تنها باشه میره به خیالات بله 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 و سه همش که آدم با رقص میبرم یعنی سرودی شوخ سرودی شوخ با رقص میبرم دیگه موسیقی هم همه چیز هم انسان ها با دو سه چیز یعنی موسیقی هم بوی دارد بوی رقص بوی رقص بوی آرامی و بوی خنده و شادی خیلی خوب تماشا بینونی عزیز وقتی که زنبروغ و پیاز رو ما ریزه کرده بر روغن کمی زیر بوندیم اون رو گران میمونیم و با چنین اسباب مخصوصی که توبه نام دارد توبه چارکنجه بله گوشت رو به فکرم میپذیم همین تا شما ما رو پیگیری نمایید و البته پس از چند دقیقه خوراک هم تیار میشود اون من خوراک دوست داشته شما این شیربرنج
با غیر از شیر برنج باز کدام خوراک رو بیشتر دوست می‌دارید؟ آش آشی پلاو کباب کباب اما این رو الکی گفتیم ما کباب تاجیکستان و ازبکستان خیلی خوب یکم خوراک یکم دوست می‌دارید چی دارید؟ بله تاجیکستان ماستو است؟ نه نه بورش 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 دوست دارم بورش با کرم با کرم بورش با لبلبو بورش دوست دارم بعد یک چیز دیگر هم هست همه مستوا گفتنی مستوا هم دوست دارم سه با مزه است عموما اینجا بسیار من حاضر همه خوراکا رو دوست میدارم چون که وقت هم رسیده ایزاد از همین دارم کنی باید تلفونی که داشتید هر یک موسیقه ها هست پیش ما هست ما این وقت تو پختنی گوشتی شطلانی ما یکون سرودی بلگاری سرودی توجیکی تو فورس زبانی گوش کنیم ما یک تشکلات برای شما میمانم که کلیپ شده می خوشحال خوشجان کردگیم پیش از این خواستم که برای شما یک فکایی بگیم شما فکایی میگیم برای زروسی انیکدوت میشه لطفا بله انیکدوت میگه یک روز چی شده امی در کاه فروشی همون جا که کبوتر نگاه میکنن کبوتر فروشی هست و ساری هم میفروشن بلبل میفروشن دیگه میفروشن یعنی بزرگ پرنده ها بزرگ پرنده ها مغازه پرنده ها خب اونجا با تفتیش رفته گیا تفتیش رفته گیا دیده گی بودن که اینا به کفتر ها چی که بود افتاده گی بودن کفتر ها میگشت کفتر ها این تفتیش گفته این کفتر ها را شما چی میتین؟ اینا تحصیل گفته که ما برای کفتر ها هر روز بادام میتیم، چارمغز میتیم، خسته میتیم گفته هی آدم ها جا همه در خانه شان بادام نیست و دیگر نیست شما برای کفتر ها بادام و چارمغز میتیم اشتراف جریمه جریمه خب جریمه با این رفتن با دیگر با این آمدن با دیگر برای این آمدن با گفت که باز دیدی که کفتر ها جا دانه میخورن باز گفت که شما برای کفتر ها چی میتیم گفت ما به این همین چیزای کسافات همین چیزای شما میگین چی میگن اجوالی را میگیریم بله برای کفتر ها میتیم کفتر ها میخورن و گفت تو شما حقوقی حیوانات ویران کردین شما جریمه این بار رفتن خب. بار دفعه دیگر با بار این آمدن تفتیش آمد باز دید که پرنده اوجه پروشدنده را گفت که کفتر ها شما چی میتین؟ گفت که جانه ولی همین پلاشون نخت نخت دست شما بمیتیم خودت هم رای نچه میخوره خیلی خوره شون چی که خوران خرام خوران خیلی خوب انسان های خصیص رو میدونید؟ بله زیخ نمیگه شما به چی میگن؟ بخیل بخیل بله نمیگه یک زنگ گفته است که من بس دیگر با همراهی شما زندگی کرده نمیتونم شما اینقدر بخیل مید نگینتون رو گیرید گده اگر کرابکه چشکه نیفتو بدیم میدونده انا دوستان عزیز پس از اون که وقتی که روغن رو میانزیم اینجا روغن رو بسیارتر یا کمتر انداختن نکن بسیارش بهتر نیم چون که گوشت بحضور باید که اونجا خود رو دراز کرده روغن ممکن است که در شطلند یا روغن اینقدر کم در شطلند شطلند ما بانیستن در بلگه روغن بسیاره بسیار خیلی خوب ما حاضر تماشا بیدانی عزیز وقتی که توبه رو گذاشتیم من بختیار جان روغن رو انداخته اینجا گوشت رو سه پلاخ گوشت رو تونو گریزه کرده همین تا میزیر بانند باوری دارم که خیلی خوش لذت می شود معلوم که به مزه آمده بویش رو بینید آشپز لایق لایق شرالی من از لایق شرالی اگون شر میدونید از لایق شرالی نمیدونم نکه از دیگه شاعرات میخوامم میدونم و خودم هم یکان شعر میگم ممکن شما از لایق میدونید لیکن نمیدونید که همون شعری لایق هست راست راست یک پارچه شعر هست که به قریبی کمپوزیش خودم کردم جانم بگو جانم جانم بگو جانم؟ بله اگر خواسته باشه که باید زمزمه کنم خب مانش نیکی بگو جانم بگو از من چه سر زد که از چشمت به من آن شعله برزد
جانم بگو جانم جانم بگو جانم جانم بگو جانم جانم بگو جانم خیلی خوب صدایتون گوشخورم است صدایتون دلنشین قریب بود که با تماشابینان گویم که پس از اون که با توبه گوشت رو کمی زیربونده میگریم با کمی روغنی کم اون رو با توبه دخوفکا گذاشته و دخوفکا میگذاریم آرویش میدیم پس از اون با دخوفکا خیلی خوب اون من بلوی گوشت بلوی گوشت خیلی خوب نگو کنید در حقیقت علاقه بوی از شما دیگه سانست بله بله ماینیز ماینیز؟ ماینیز نه ماینیز مرا مرا مای بده مای بده کای پای دو پای در پای پای در پای بله خیلی خوب دوستانی عزیز تماشابینان عزیز من دیده ای سودایت بختیار جان طرفخانه دوستی امروز در خاندان شما مهمان و چگونه تیار نمودنی گوشت رو برای شما همچون طرز شاتلاندیا نشان داده ایستادن شما حتی میتوانید اگر در خاندانتون مهمان آمده باشد انا همین طرح خوراک رو خودتون در خانه تیار کرده پیشکش نموید اگر ممکن است که خوراک هم زیبا خوراک هم مهمان رو خورسند میکند و خودی شما هم با کیسه‌تون کمی پول رو جمع کرده میتوانید بله مثلا فرمایش نمیدید خودتون میپذید اگر اجازه شما باشه من خواستم به تماشابینان خوب خود یک چیز نو برایشون از بلغاری یاد بتون برایشون سالات بلغاری دوستای عزیز وقت اگر میخواین که سالات بلغاری یاد بگیرین این سالات به نام شابسکی سالات میشه شابسکی سالات یعنی سالات میگیرن بادرنگ ریزه ریزه میکنن کنی بادرنگ شما به من سالات هم دفته برایشون گفته زن بادرنگ ریزه ریزه میکنن بانجان رومی پامیدور بادرنگ میده میده میکنن بادرنگ بعد اینی سالات ها اینی سالات ها میشه باید باید ریزه میکنن بعد کمتر اکسوس میپرتاین بالاش پنیر پنیر هم ریزه ریزه میکنن ریزه ریزه میکنن بالای سالات میپرتاین پنیر رو من اینطور ریزه میکنن پنیر سفید این پنیر زرد و پنیر سفید است شما چی میگن خب پنیر شو پنیر شور پنیر شور باشن یکی پنیر ها است که شور است چی؟ پنیر شور است اونو ریزه ریزه میکنن در بالای سالات میپرتاین میتونن کرالش کنن میتونن که آموخیل بازه به دسترخوان کرده میتونن که اینوش جام کنن تشکر تشکر لیکن با من خوراک بانیسا ما بود خوراک بانیسا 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 عجب نو شما نیز میتونید در خانه همین طور بانیسا رو فخوتا بانیسا هم یعنی گویو که هم تو یک وقتی که اگرو میکنم اگرو خانوم میپذید خانوم میپذید کلان میپرتاین اونجا بله گوش کلان میپرتاین کم تر روغن میزنن بعد همی پنیر که نو گفتن چی گفتن پنیر شورا بالاش میگدرونش میپرتاین محکم میکنن و دخوفکا میمونه دخوفکا یا که من تو میگم من تو پس یک اسباب اونجا این رو نامش رو خانوم میگن بله شما خانوم میشه اینا بنیسا میگن خیلی خوب تماشابینان عزیز من نگاه کنید وقتی که با بالای گوشت پیاز و زنبروغ رو همش رو هم یک جای جمع کرده موندیم و بالای اون پمیدور رو بعد از پمیدور پنیر رو به فکرم خوش روی کرده میگذاریم انم این طور وقتی که پنیر آب میشود بله این خوراک رو میخورم میگوی لیلیکت رو ممکن انگوشتون از رای بره بله معلوم میشه که با مزه معلوم میشه که با مزه اگر در دخوفکا نفس پزد بله آشپز لایق است بله آشپز تماشابینان عزیز نگفتن آمد که همکار برنامه ما این طرف خانه دوستی در طرف خانه دوستی همین طرف خوراک های خوب برای دوستان پیشکش میکنند و باز یک همکار برنامه ما این مغازه فیشر است همین هم لوازمات هایی که برای آشپزخانه ضرور است از مغازه فیشر دسترس کردن ممکن اینک خوراکی ما تیار شد ما این رو با دخوفکا میگذاریم و با همراهی فریدون باز صحبت رو دوام میدیم البته مغازه فیشر
مغازه است که لباس آسایلی آشپزخانه لباس آشخانه رو میسازن لباس آشخانه رو میتونه از اون خریداری کنه نه؟ بله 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 همه اون از مغازه فیشر میتونن که از بابای آشخانه رو خریداری کنن فیشر نرخویش هم میزر کم کک فیشر نرخویش هم ارزان و دست راست خیلی خوب یکون شرکت رو ریکلام کرده اید یا نه؟ من اول فیشر ما راست گپ زیادتر تلویزیون را ریکلام کردیم که مثلا می تلویزیون بهار تلویزیون آینه ما اونا این تلویزیون بهار در کجا؟ تلویزیون بهار در کالیفرنیا آمریکا است کالیفرنیا؟ بله آمریکا بله دوستای نزدیک ما هست اونا چون از اینجا دور هستن با کلتور و عنعنات تاجیکستان و ازبکستان و افغانستان و اونا علاقمند زیاد دارن اونجا فارسی زبان ها بسیار هستن از من خواهش میکنم شما طریق یوتیوب میتونید انا همون تلویزیون سلام خود رو رسانید نکشید بله سلام خود میرسن از طریق اینا در تلویزیون هفت ستاره از طریق تلویزیون هفت ستاره برای تلویزیون بهار سلام خود تقدیم میکنم و البته تلویزیون بهار هم بسیار تلویزیون خوب میباشه که اونا دائما به اونا تلویزیونشون هم ریکلام میکنم و هم برای برنامهشون پروگرام های خوب از تاجیکستان و ازبکستان که گیرم در دستم به غلطه برای اونا رو میکنم برنامه های خوبی برنامه های خوب خیلی خوب فریدون میدونید من شما در بسیار جای ها میشهید مثل بلغاریا لندن من حاضر در تاجیکستان در گاسترول ها بسیار در کنسرت ها بسیار میروید من میخواستم که یکان سرگذشتی بهترینی که در حیات شما شده گذشته بود تو حال در خاطر دارید مثال فکر میکنید که در همون وقت همین خیلی کار یک شوقوار یک خنداوار شده بود در خاطر دارید دیگر واقعی بود که یک کلیپ در تو بلغاری ما کلیپ ساختیم دوستا دیگر بچه های نوازنده اینا زیادتر به تلویزیون علاقه داشتن که در پارزی تلویزیون بیارن ما دیگر میخوانیم ما در پیش هم دوستان قفای زده یک دوست بسیار شوق بوده من لباسم دراز بود این کم تا پیش روش گرفتگی بودم خیلی خیلی میکرد در تلویزیون نمی آمد خودش نمی دید ای قفا خیلی مال کش میکرد قفا کش میکرد که توی سنتر که من مرم نگاه کردن گیره کلیپ با ما بیام اما جا خنده گرفتم دوست بار کش میکرد آخه گفتم چی با کش کردی میگم من نمی آمدم برای این شما را کش کردم سو خندیدم اما خیال بود و من هر یک زندگی مو که دلمو زده میرسد هر یک لحظه های بهترینی که در زندگی میشد این همش رفته رفته هم به خنده تبدیل میابد هم به فکر و اندیشه هایی که ما هنه همون وقت هنه همین طور مثال من برنامه کرده بودیم ممکن همین برنامه هم پس از چند سال در زندگی شما نقش میبندد میگوید که ما سال 2019 در تلویزیون هفت ستاره برنامه کردیم و اونجا طرز پختنی گوشت با طرز شوتلندی تیار کردیم و اونجا استعمال کردیم همون لحظه هایم بهترین لحظه بود شما میگم که شکر گویم قسمت هم رو با هر اون چی هست و نیست شکر گویم بخت رو با آمد و ناآمدش شکرانه گویم که ما زنده و سلامت هستیم و یک دیگر رو قدر میکنیم و خوراک میپزیم و البته خرسند هستیم نمیتر نیم؟ بله ما اصلا ما باید از خداوند راضی باشیم که برای ما خداوند زمین و آسمان و فایده با ما طبیعت داده با ما سلامتی داده با ما زبان داده که با همه ملت ها مثلا با هم زبان میشیم صحبت میکنیم میشینیم و از همه زیادتر از خداوند آرزو میکنیم که در هر جایی که باشه ما شما تنجی و امانی باشد الو و همین تر باشد و اگر تنجی باشد همش به دل میخونجد بله بله گذشته رو برگردانیده نمیشود میگن در گذشته لیکن انسان خطاگی میکند بله. خطاگی ها علاقه همچون تیری که از کمان رفته است شما به خطاگی های خود چطور نگاه میکنید؟ و از خطاگی های خود که درای غلط بوده باشه پشیمان هستم و از کارای نیک کردم حسن میشم و دیگر به دوستای خود میگه یک شعر است میگه چیز گذشته است از او یاد نکن فردا که نیامده است فریاد نکن برنامه او گذشته بنیاد نکن حال خوش باش عمر خود برباد نکن عمر خود برباد نکن خیلی خوب خیلی خوب رحمت تشکر برای چنین سخنهای بهترین و ما باوری داریم که امروز قریب است که خوراک هم تیار شده ایستاده است خودش معلوم چند دقیقه باید که در دوخوفکه باشد؟ 15 دقیقه حالا به فکرم بر وقت هستم
اگر وقت رو ندیده باشید شما چطور از همین فهمیده میتونید که گوشت و همه اون محصولات پخته است؟ گوشت همه چیز که خودش معلوم میشه که پخته است یا پخته است. بله، یعنی از نمودی بیرونیش هم معلوم میشه بعدم پخته است؟ شاید از بویش هم معلوم شد. بله، از بویش هم معلوم میشه. خیلی خوب بختیار جان، عموماً در طرفخانه دوستی چند نمود خوراک ها هستند حاضر در همین موسم زمستانه؟ در موسم زمستان خوراک ها نکم از 500 یا 600 500-600 نمود. خیلی خوب. میزا جون بسیار هستم؟ میزا جون بسیار. میزا جون عزیز، نکته نمونه که طرفخانه دوستی همه شما رو انتظار است. 500 یا 600 نمود نمودی خوراکو. اگر شما امروز نمی رفتید من شما رو به طرفخانه دوستی دعوت میکردم. زنده باشین. خب 500 نمودش رو خوردن نمیتونیم، لیکن از 500 نمود چه میتونم خوردن؟ 3 نمود چه میتونم؟ 3 نمودش رو میتونم. خیلی خوب. دیگر خب انشالله به نیت اون که این دفعه آید البته مهمونی طرفخانه دوستی میشه. البته ما فهمیدیم که در شهر خوجند طرف خانه دوستی هست که جزای با مزه این پرده انشالله با مهمانات که آمده میبین شهر خوجند که آمدید نتا ما طرف خانه دوستی هست دوستانتون علاقه اینجا هست. بله به دوستان نمیشن دوستوی تلویزیون در اینجا هستن البته. بله. تشریف آورید ما از قدم های شما خرسند میشن. زنده باشه نکه زایر. اینک تماشابینان عزیز، ما منتظر اون بودیم که کی خوراک میپزد و هر یک چیز وقت دارد. همینطور نه، وقتی پختنی خوراک هم شد و ما بختیار جان رو التماس میکردیم که خوراک رو یک بار پیشنهاد کنند، اون گوشتی که با طرز شکلانی پخته شده است. بوش بر آمد. بویش خیلی خوب است و باوری دارم که از پس چند دقیقه با آرویش زیبا پیشکش هر یکی منو شما میگردد. به به بای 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 اینقدر خوب. بختیارجان پیش از همه تشکر که شما نه همین طور خوراک رو امروز پیشکش نمودید برای مخلصان عزیز. در حقیقت زیبا، در حقیقت خوشروی، لیکن طعمش رو چیکار کنیم که انکتون فهمیده باشیم؟ همین طور نیم از بویش عاشق میشه. بله. بوی اینقدر خوب دارد. به فکرم بمزه بمزه. به فکرم ما تیاری میبینیم که چگونه خوراک من مهمونی عزیز با دوستام این که ما میچشیم شما ما میخوریم شما مزه بچشید. برای دوستان تمنیات شما یا برای اون نفرانی که امروز شما رو تماشا کرده سودان چی گفتنی هستید؟ برای همه دوستای خود اول برای شما میخوام که همیشه ساق سلامت باشن، تینج باشن و با عشق و محبت زندگی کنن و کوشش کنن که وطن خود دوست داشته باشن، مردم خود یک دیگر دوست داشته باشن. همین فقط صحت سلامتیشان روزو میکنم و خوش هستم که در شهر خوجند آمدم میمان برنامه شما شدم و توانستم با خانم نادره بیگم و خانم ماهیناس و البته خانم فرنگیزم که بسیار من خوب است با اونا برنامه هایی داشتیم که توانستیم کمترم دوستان را بخندانه و خرسند بسازم. خواه مرحمت مهمون شما بگیرین. نه از مهمون شود که چگونه مزه دارد. به حال دهن مهمون عزیز امروز ما زنده باشی. مرسی دیم. به به گرم نیست؟ اوکیم با مزه بسیار با مزه. گرم نیست؟ گرم نیست یا گرم نیست؟ گرم نیست و گرم نیست و گرم هم نیست. بله اینا نفاقیت آرزو میکنم که میشه نفاق باشن
Ün kadar kalın buruydu. Lekin olmaz da. Там уже бинуне здесь. Шунидан как вад монанди дидам я. Яки шунидан как вад монанди чешидан. Бали. Агар и ложаш пошаке, моин хорогро банази шумо бариму, я го листе мол карда бенит. Лек хайч гам не, шумо лака тарзи тайор карда наш ро фамидет, ва мета онет дар хонадони худ анаминтал гуштро намуди бо тарзи шотлани. تایور کرده استعمال نموده باشد. بختیار جان برای شما تشکر. مهمون عزیز خوش آمدید. ما بر وقت خیر خوش کنیم و بعد موندگی مساله رو حل کنیم. مله مله کافی. مرحمت. من خواستم که بازم از هنرمندایی که ما میشناسمشون دوستای خیلی خوب ما و هنرمندای بسیار خوب هستن مثلا در اروپا در بلغاریا و جرمنی اونا رو همشون میشناسن جان بویک والی جان و خانم فرنگیز، خانم نادرابیگم، خانم ماهی ناز که نو مشهور شدن و خانم نگین مانکلو و انور احمدوف و دیگر اونم اندایی که از فراموشم شده نامشون بگیرم بر اونا سلام نخواه تقدیم میکنم و هنوار همشون دوست دارم واقعا هنرمندان بسیار خوب هستن و از شما تشکر میکنم که در برنامه را دعوت کردین آمدم بسیار خوشحال هستم وقتا میخواستم که این برنامه را از طریق تلویزیون بهار که مقیم کالیفرنیا امریکا است این برنامه که ثبت میشه انشالله دوستای ما که در تلویزیون کار میکنن اولا سلام خدا برایشان تقدیم میکنم خواستم که با تلویزیون بهار هم این برنامه تلویزیون هفت ستاره شهر خوجای تاجیکستان به اونو معرفی کنم انشالله کوشش میکنم که این برنامه هم از طریق تلویزیون بهار مقیم کالیفرنیا امریکا نشر شود مونیز به همه کلی دوستان شما به همه عزیزان دل گفتنی هستیم که زنده و سلامت باشید در همین جا برنامه رو به آخر میرسانیم خیر سلامت باشید سلامت باشید